مڑاداریں چاروک گوشداروکاں، من گل حسین مٹکان جمعہ زامرانی۔ ہاؤ۔ یک قصہ ای من کاراں۔ سئے نفر جاگی ءَ مہمان تاں، آ لوگ واجہ ءَ چی بٹ آرت، پہ سرا ملک روگن پرے۔ آہاں اولی نفر ءَ گوا گوشتی جنت شیر چشکایاں۔ ہاؤ۔ دومی نفر ءَ گوا گوشتی جنت بینگ چشکاں جوئے۔ ہاؤ۔ سیدھا سیدھا۔ وتی نیمگ ءَ کتنتی۔ ہاؤ۔ سئیمی نفر ءَ گوا اناں، گوشی آ جنت چیئے درستیں چیز ہور باں۔ ہاؤ۔ آ یہ چوچو کتاں، چوچو کناں، ہاؤ۔ نیشی ورے۔ آ وارت سیر کو، نی سیر کو، نیشی وشتاں، شی آو، شی آو۔ نوں ایشانی توکا انصاف پسند کیا، مردم دوست کیا، انسان دوست کیا، تو ودواہ کیا؟ سیمی گا۔ سیمی۔ او۔ انسان دوستیا۔ او۔ او دوئیں؟ دوئیں ودواہ تاں۔ ودواہ تاں، یعنی ہر یک کہ گوا منی نیمگا روگن بیاں تو من ود براں۔ او۔ یعنی ایشی ءِ بزانت اش انت کہ انسان ودواہی مکن، ہاؤ۔ باید انت کہ مردم دوست، انسان دوست بہ بیت۔ ہاؤ؟ ہاؤ۔ سلامت بات۔